اوست احوال وشی حال خبرو راجا اوستا یک بری پداوتی غریب و تنگ دستی مخلوق علاج و کمک کنگے جوہد بندات کنگے فیصلہ کتگ اگوستگے روچا اوست کابینہ میٹنگ گل کارمستر و جمامیان دشتی سروکیا اوست گوادر اپیسا برجم دارک بود یہ میٹنگا جنرل سیکرٹری وفا بلوچ فنان سیکرٹری مجید صالح و ایگزیکٹیو باڈی باسک شوکت شریف ہم ہوارتن بنداتا اوست گوستگی کارا نسرا شمشاک دیانا وفا بلوچا گوشت کے گوستگی سالے توکا اوستا یک جوانی رنگی ادیم روی کتگ و وطارا محکم کتگ پا بلوچ راجا یک امید تو ہوستی جوڑ گتگ و اوستا یہ سالے توکا سیاسد نادرہ علاج و کمک کتگند کی شانی توکا 38 کینسر نادرہ 29 گردہ نادرہ 15 دل نادرہ 11 تلسین یبزہ ہونے کمی نادرہ کے سر جمع علاج کنگ و کمک کنگ بودتگند تو بعض نادرہ کمک دیکھ بودتگند ہم وگوستگی سالہ اوست جہد صوبندی مستری ہمیں بودتگ کے نادرہانی سر جمع علاج کنگ بودتگ و فنان سیکرٹری مجید صالح آگا پتران کنانا گوشت کے گوستگی سالہ انچوش کے اوستا پر محلوق مدد تو کمک کے واسطہ گیشا چگیش جوہد کتگو حمید روشما بلوچ راجا گو اوست گوما جوانین روشمیا ہمرداری کتگو اوست نیمگا چندہ بکس ماں گوادر تربت دکان و سپر اسٹوراں ایر کنک بودتگن کہ بلوچ راج نیمگا ہر وحدہ شرین وڑیا سپورٹ دیمات کا گو اوست آو کی وحدہ وتی جوہدہ جوان تیرو گہتر کن گو راج گو اوستا جوانی رنگیا ہمرداری بکن و شوکت شریفہ وتی خیال درشن کنانا گوشت کے اوست پر بلوچ بزگی غریبانی واسطہ یک براہیں امیتی کے سرجمی باسک جوہد کنگائن تو جوہد ہمیشہ جپائے برکتا یک امیتی جوڑ بودتک و اوست وطارہ انچو محکم کتگ کی یک راجی ادارے ہی زانک بیت انچو کے اوستا پر نادرہانی مالی کمک کے واسطہ جوہد کتگ و حمید روشما کراچی گوادر پنجگورا پر نادرہانی واسطہ ہر وحدہ ہون ہم ڈونیٹ کن تو اے پرا انگت جوانترین کار کنک بیت و دیم ترہ گلے کار مستر و جمع ہمجان دشتی صاحبہ تران کنانا گوشت کے موجودہ کابینہ کے گل ڈوبا دیگ بودتگند ای وعدہ اوس یک بحرانی توکا کب تک اوست کابینہ گو مشاورتی کمیٹی و ملک در ملک باسکانی جد جہدہ برکتا اوست نوکی رنگیا فعال کنک بودتگ و علاج و کمک کنگ طریقہ کار جوانتر کنک بودتگ و اوست میڈیکل کمیٹی میڈیا کمیٹی فعال کنک بودتگند و اوست پالیسی گو جوانی رنگیا سرجم کتگند گوستگی سالہ اوست رجسٹر کنک بودتگ کے گل کار گو قانونی شکلہ دیما برکبند تو سماجی و سیاسی نمائندانی گوما کوئٹہ تربت پنجگور کراچی گوادرہ ملاقات کنک بودتگند تو گل پروگرام بابتا سرپدی داتگم و اوست ایمبولنس سروس سے واسطہ ہم فنڈ ریلیزنگ کمپین کنک بودتگ کے راج نیمگا کمک سر بودتگند بلے نگیگن جاورانی سببا کمپین محتم دارک بودتگت بلے زود بندات کنک بیت و کرونا وائرسا چے لاک ڈاؤن صوبہ اوست در ملک و ملک نمائندہان جوہد کوشستہ کیچ پنجگور گوادرہ غریبیں پورا گرے محلوں کے واسطہ راشن و وردن بہروبان کتگت و محلوں کے مدد و کمک کے ہمراہ یا اوست محکم کنک جوہد ہم برجت دارک بیت کے گل بینک اکاؤنٹ کار 80% انگت سرجم بودتگو دیما فیلا کنک بیت و کراچیا اوست نمائندہاں گار و بیگوا ہم کنک بوتند کے سرجمی راج جوہد و ہمرداریا گل نمائندہ آجو بوتند تو گل نیمگا ہمیں فیصلہ کنک بوت کے اوس وتی کاران نو کے سائنسی دروشما دیما بران کن و ہمیں ماہ توکا اوست گوادر و کیچ کارگس تیار کنک بودتگند کہ آو کے ماہا آہانی بندات کنک بیتے دوہمی ایجنڈے سراغا پتران کنانا ہمیں سوڑگو فیصلہ کنک بود کہ یکم اکتوبر 2020 تا یک بری پدا ہوستی ملک در ملک جہدہ بندات کن تو آو کے 6 ماہ ہوستے پالیسی شند کی کسانی کمک بند کنک بیتگ و بلکہ ہمان نادرہ بس
10 گرک بند کے آیان آپریشن ضرورت یا کہ ایمرجنسی کنڈیشن توقعات کے اشانچہ عبید اوست دستی کمکہ بس کینسر گردہ ہے نادرہانی دیکھ بند تو ہما نادرہ کے کراچیا آیانی گردہ ڈائسس کیموتھراپی و ایدگا علاج بوگا آیان کینسر نادرہ کمک کنک بند تو آیانی علاج کنک بھی تو چا ای نادرہ عبید ہما نادرہ 10 گرک بند کے آیاں آپریشن ضرورت ہیں وہ ہما نادرہ 10 گرک بند کے آیانی عمر 6 ماہ دا کے 55 سال عمر توکا بیتیں وہ آؤ کے ماہا اوست گوادر تربت افیس بندات دا افتتاح کنک بیتیں تو آؤ کے ماہا اوست ایمبولنس سروس کمپین ہم بندات کنک بیت وچا اوست امرداری و کمک کا اوست ایمبولنس سروس زوت بنگیج کنک بیت مکران کراچیا اوست آن لائن بل ڈونیٹ کنک کمیٹی ہم زود جوڑ کنک بیت و مکرانا اوست چندہ بکس ہم گیشتر ایر کنک بند صدر مہمجان دشتی صاحبہ گڈی تران کنانا گوشت کے چا بلوچ راجہ اوست ملک در ملکہ ہمرہ داری گوما اوستا وطی پالیسی و ٹارگٹاں علم سرجم کن جوت پر کسا اوست پا بیوسا اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان اشتا مرچی آل وال سرمندے چاروں کا ہوتی بلوچ راجے بس زگو لاچارے بیماران کجا ہم دمگی آگا شما کمک کنک لوٹے تو اوست داتگیں اسکرین اس پر نمبران یا کہ اکاؤنٹ نمبران آل وال کود کنے